تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 435. در این برنامه پرویز یاحقی، منصور صارمی و فریدون حافظی قطعاتی را در دستگاه شور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 435 تکنوازان.